السلام علیکم دوستو، کیویں حال چال ہے؟ صحت طبیعت ٹھیک ہے؟ سب توں پہلے تاں اڄ تہاکوں اساں اپݨے علاقے دا موسم ݙکھیندے پئے ہیں۔ ساݙے علاقے نا کافی زیادہ موسم بݨا کھڑا ہے بارش والا، کیونکہ بارشاں دا ݙسیندے کھڑے ہن تقریباً 10 تاریخ دا، تقریباً 10 کول پہلے پہلے تاں لتھیاں کھڑیاں ہن۔ تاں ان تے ݙیکھو اے موسم، اے ہے ساݙے لاڑ شہر دا موسم۔ ان تے ݙیکھو اے ہر طرف بدل ہی بدل چھائے کھڑے ہن۔ اے ݙیکھو، اے کونگرا چیک کرو دوستو، اے ݙساوے کیڑھی نسل دا ہے، ضرور ݙساوے۔ بہرحال ٹائم نا ساݙے شہر دے وچ موسم دی بارش جیڑھی ہے نا شروع تھی ڳئی، اللہ دے حکم نال۔ ݙکھیندے تہاکوں تھوڑا بہت اس سائیڈ the view check کریندے، کیونکہ ہر طرف نا بدل بالکل ہی چھائے کھڑے۔ تاں میرے خیال اس ٹائم نا اس بھائی ہوراں صبح صبح نال، میں تاں کہیا سکول ویندے پئے وے۔ جی ہاں۔ سکول ویندے پئے وے؟ جی ہاں۔ بس تاں اے سکول والے ٻال تے بستے ایڈوانس انہاں دے سکول دے وچ پئے ہوندے ہن، ݙیکھ سڳدے وے۔ ان تے ݙیکھو انجوائمنٹ کریندے ہوندے، ݙیکھو بارش دے وچ، بارش لاوے نا انہاں دے کافی زیادہ۔ ان تے ݙیکھو اے بھرا سارا صبح صبح نال۔ ڈاکٹر السلام علیکم، خیریت ہے؟ وعلیکم السلام۔ صحت طبیعت چنڳی ہے؟ ویندے پئے ڈیوٹی تے اللہ دا حکم۔ اڄ ڈیوٹی تے ویندے پئے، چھٹی ہے ڈاکٹر صاحب؟ موسم نوکری والے بندے ویندے پئے۔ اساں اتھائیں موسم بھی خراب ہے تے ڈیوٹی تے ویندے پئے ڈیرے۔ اللہ پاک تہاکوں خیر نال ݙیوے۔ ݙیکھو بھرا، صبح صبح the time ہے تے اس گھر دا ذمہ اے کم ہے، اپݨی ڈیوٹی سارے انجام ݙیندے پئے وے۔ تاں دوستو، تہاݙے نال ہک ڳالھ ٻئی شیئر ہی کرݨی ہے کہ بارش ہی زیادہ تیز تھی پئی ہے، جیڑھا ہے نا مونیٹائزیشن والا کم پاکستان دے وچ تقریباً انشاءاللہ مہینے یا 2 مہیناں دے اندر اندر نا اے تھی ویسی۔ باقی جیڑھے نویں پیجر بݨے نے انہاں واسطے زیادہ خوشخبری ہے ساݙے واسطے، کیونکہ اساں اے پیج ٻاہر ݙتا ہے، اس کنٹری دے وچ نا الاؤڈ کونا ہے بالکل۔ تاں اے ٻہوں وݙی خوشی دی ڳالھ ہے۔ اگر کہیں بھرا کوں اس دے بارے مزید وی پتہ لڳے تاں ساکوں ضرور ݙساوے۔ تاں اے اپݨی ڈیوٹی سارے انجام ݙے کے گھر دی طرف ویندا پئے تے اسیں ڄلدے ہیں۔ بارش لائی پئی ہے نا، ڄلو۔ اچھا دوستو، اے نا، اے ݙو شہزادے سارے ان گھر دے کماں کول ݙرے ودن۔ کے گھر دے کماں کول ݙرے کھڑے؟ اکا ݙر کے کھڑے ہو۔ ایݙی بارش تیز ہے تے ݙیکھو اے تاں کھڑے من لڳے ونڄو گھر۔ آرام تے ویندے ہیں تے گھر والے کرایہ نہیں ݙیندے، گھر والے کم کرو، ساݙے کول نہیں تھیندے گھر والے کم۔ تے اس بارش ہی تساں ایویں ٻاہر رہسو، گھر نہیں ویندے؟ ہاں، گھر نہیں ویندے۔ تہاݙے علاقے چ وی جا بندے ہوسن۔